عقلينا خممنا رزات نعيش ليلة ان شاء الله. Regardez, شوفي واش جينا دارت baby shower. Elle organise des événements هنا في السبا ديالها, donc pour vos trucs ولا pour vos fêtes ولا vos fiançailles ولا des trucs entre filles. C'est trop beau, hein? C'est le meilleur spa sur Alger. C'est le meilleur تاع كاتيا. جبت كاع la famille aujourd'hui, كاع راح نحم. هنا كاين السونا. J'espère ما كاين حتى واحد في الحمام, سمحوا لي. شوفوا الحمام بالطبع, شوفوا القرقاب هنا تاع ماساج وتاني تكياسه, un bon تكياسه, un bon ماشي une bonne. Allez, j'ai passé une bonne journée avec ma famille. Bisous. Regardez mes bébés d'amour, elle a organisé, هي اللي جابت كلش بالطبع. يا عمري, c'est trop beau. Donc pour vos organisations, là vous la contactez, vous privatisez ça, وهي دير لكم كاع هادشي وتجوا بالطبع لهنا. انا en plein sauna, mes bébés d'amour. Je vous explique. انا ماما elle est très copine مع لواساتها, مع عموماتي. انا عندي ثلاث عموماتي وكاع نموت عليهم ونحبهم. كاين روزا, قولي حاضر. Oui. نايمة. حاضرة. فاطمة. ماما. حمل مثية. والله يا bébé ماشي باش نزيد عليها, والله غير je suis une magnifique personne. ما عندي les ondes négatives, je suis trop gentille, j'aime les gens, c'est incroyable شحال نحبني. نقولها le monde ما غاديش نخبي عشقك انت تسلط على قلبي. دوك نواضر دير خدمت كان acteur. Mes bébés, je vous présente عمتي ناعمة. ذرايي ويتي خدمة ذرايي ماشي ذنك ماشي المدن ذرايي ذرايي ويتي خدمة ذرايي ماشي ذنك ماشي ذمدم ضرايو.